پنجابی پیاریو تے ماڑے سنگیو، اج پنجابی نے بہوں مٹھے، سوہنے، نویکلے تے سب سوں پرانے لہجے پوٹھوہاری نے بارے وچ کجھ گلاں سانجھیاں کرساں۔ ماڑا اپنا وی لہجہ ایہہ ای ہے۔ پوٹھوہاری کی چونہاں ضلعیاں وچ محدود کرنا زیادتی ہے۔ جنہاں چونہہ ضلعیاں کی پوٹھوہار آکھیا جانا ہے، انہاں وچ وی کجھ لفظاں نے گھاٹے بادھے نال لہجے وچ فرق پئی جانا۔ جس طرح پنڈی، روات، گجر خان، چکوال تے جہلم نے لہجے وچ تھوڑا تھوڑا فرق ہے۔ پوٹھوہاری لہجے نے وی اگوں ہور کئی لہجے ہن، مثلاً تپہ، دھنی تے رواتی۔ ہندکو تے ڈوگری وی پوٹھوہاری نے ای بڑے لہجیاں شمار ہونا انہاں نا، ایہہ علیحدہ زباناں نہیں۔ ڈوگری پورے جموں وچ بولی جانی ہے۔ یاد روے، ڈوگری اج وی پنجابی رسم الخط گرمکھی وچ لکھی جانی ہے۔ اسی تے ہندکو وی پوٹھوہاری نا اک لہجہ ہے، جیہڑا پشاور سوں وی اگے جیاں بولیا جانا ہے۔ ہندکو نے قومی شاعر سائیں احمد علی پشاوری، جیہڑے سائیں پنڈی آلے نے نائیں نال وی مشہور سن، پوٹھوہاری نے وی استاد شاعر سن۔ ماڑے استاد جوگی جہلمی نے وی استاد سن۔ پنجابی غزل نے امام پیر فضل حسین گجراتی، سائیں اختر، استاد مضطرب، استاد چنگی، انہاں نے وی استاد سن۔ میاں محمد بخش جہلمی ہوراں نے گوڑھے سنگی راجے فتح خان آف گڈاری ہوراں اک واری میاں صاحب کی آکھیا جے ٹھیٹھ پوٹھوہاری وچ لکھیا کرو۔ انہاں جواب دتا، راجہ جی، اتنا بڑا پنجاب چھوڑی کے نکے جیہے علاقے جیاں محدود نہ رہیو۔ میاں صاحب کشمیر وچ پیدا ہوئے، پر اپنے نائیں نال جہلمی لکھنے سن، تاں جے مرکز نال جڑے رہیے۔ بابے گرو نانک سوں گھنی کے پہلے نو گرواں جیاں وی انہاں نا زیادہ تر لہجہ پوٹھوہاری سی۔ اس کی اساں محدود نہ کری سکنے۔ میاں محمد بخش جہلمی، سائیں احمد علی پشاوری تے جوگی جہلمی ہوراں پوٹھوہاری کی پنجابی نالوں وکھ نہیں کیتا۔ اساں کس طرح کری سکنے آں؟ پنجابی لاگو ہوسی تے پوٹھوہاری نیاں وی ستے خیراں ہوسن۔ جیوے پنجاب۔